پیلمار گیلکی کوچی داستان فوریه 2011 گیلابایی. پیلمار چکره اچین پرکسی دین پره شیبزه بو دسماله های خسر جابجا کودی موانشین رو با ما های جروس ریزه بیرون مردم جمع بسته بید هر کی ایجور واهیله بسته ایچی رفایی سبو مینیبوس پورا بسته بو ملاقاته نببرده بو هوا گرم بسته بو خو خوشگله با ایبچه زبان مره هیسته گوده ایچه که آب ناجه دشتی شب تا صبح را بو اتوبوس مره با ما بو اینقدر مسافر ایسا بو که هیتا گرش خالیجا نشتی لوانتور گیلانتور عدل همه تا پورا بسته بیچاره کساقا هرچی پارتی بازی بگوده ایتا جاگیر بابره نتنسته نصف شب با ما بو فرهنگ جلو هر تا اتوبوس جرا اموی دستکنده دزه تهران شاید جا بداره ولی شاگرد دنه شیشه بیجر نبردی لاغر بگه پوره تانکی ایتا اردبیل رو فرسه و اولین نفره که سفاره گوده پیلمار بو اتوبوس منم که ده تا تی دل بخواه نهبو جمرغ و خروس بگیر تا بوز و گوسفند هر که ده خو کس کار ره ایچی جدهات بردن دو بو خیال که تهران من قاتی ساله شاگرد دسمره پیلماره بگفته بو که باشه اتوبوس آخر ایتا بیافو بینشینه اونم حتی بکفریز انا بزن اونا بزن انا دسکل بدن اونا دسکل بزن بوشو اتوبوس آخر هو یکی موتور صدا پک آدم سر بردی ایتا تخت سر که دراز تخت صندلی چاکوده بید اونو رو بینشته صبح حالا آفتاب باقایده بیرون نمو بو که فرسه بو ترمینال ملخ منسان هر کی طرف شوی مردم خیال که رو باوردی بید باز اینم پک قطی سلان منسان زلش باوردی ایچی خودش بگیفته لب علاق بگیفته چیلک زنده بید این نفر ایتا تیک بربری این نفر نان غندی این نفر سنگکی نان مشت بگوده ای جور چارجولی خوردن دو بو که آدم خوشکزهی بیچاره جکو ولایت با ما دره که اتو نیده بیده بو نه فطور کسه داره خورسی روسریه ایتا پیچه فکشه تا پیشنی جلو چادره جاب بگوده جمردم من دسکول بزن خوره فرسنه خیابان من حتی ترسو لرز مره چه خیابان بگذشته بوشو او طرف خو یکی پیکانو مینیبوس و تاکسی مسافر قبضین ره مسابقه دندی بید ایتا راننده که داد زنده بود تجریش و ورسه زای جان من واسه برم اوین کویتا ماشین را واسه سوار باشم راننده دنه ایتا پیچه اون افنده رست بس این در وازا کده بگفته برو بالا همین صندلی بغل دست راست راننده بشی مادر اونو زیر بغل بگفته تا مینیبوسا باشه بجر وقتی بیده که صندلی سر بینیشته بازم داد بزه تجریش تا اینکه مینیبوس پورا نبسته
با ما بجور تا اینکی مینیبوس پورا بسته پورا نبسته با ما بجور فرمان پشت بینیشته رو بگوده ایتا مسافره که در کنار نیشته بگفته او در دود راه دکفت شهر را خیابان بیگفته دی پیچست ونه که پیل راه یو ده بوشو چادر جیما بوده خوزانو ایبچه بمالسته حتی پریشانه بر رای فندرستی راننده باورسه مادر اوین واسه چی میری؟ میرم ملاقات کی مادر؟ ملاقات با چایم مگه چند تا بچه‌ت اونجا؟ پسرم با عروسم هر دوتا اوین هستن بله آقا از کجا میای؟ پیربازار؟ بله پیربازار کجاست؟ پیربازار رو نمیدانی کجاست؟ نه مادر تا حالا نشنیدم رشته که میدانی؟ بله رشتو که میدونم خب پیربازار هم رشت اوشنتر هست دیگه آها پس نزدیکای رشته از اونجا میای؟ بله حالا میدونم مادر چرا این هستن مادر؟ ده منتظر جواب نیست خودش بگفته همه جا دیگه اوین مادر فرق نمیکنه که از کجا تا اینکه فرسیده سرای نمایشگاه مینیبوس بسته راننده بیده که تکن نخوره بفهمسته که نه فرسیده رو بگوده بگفته مادر جون اینجا باز پیاده بشی بری خیابون سمت راسته که سروالگیه کمی بری جلو دست چپ یه جایی همونجا هستن از اونجا بهت میگن چجوری میری اوین چیزی نمیخوای مادر؟ نه زای جان پرشی بی هیچی نمیخوام جه غیر از بچایم چادر پادر را جمع کده فچم جه صندلی جلو با ما در کنار و بزین جه مینیبوس پیاده بسته مینیبوس تا اینکه زنکم بشه خیابان کناری بیسه بزین را دکفت خیابان سربله بیگفته با ما تا بیدن اون دست چپ تا بیده اون دست چپ شلوغه بوشه هوشون من بیده ای داده بیداد خیاله که تمام ماران جمع بسته داره دیویه هر کی ایتا دیگه داد فرست ایتا آب فده ایتا نام فده ایتا دیلداری ده ایتا آسمان زمین فشتندره ایتا را برای اعتراض کنه چرا میزکنه بیگفتی دی ایتا حتی وارش من سن ارسوف کنه و همه نفرین کنه حتی یک روان داد و فریاد و ایجگری و چون برایی همه تنه آتش بیگفته ولکشندی بید مینیبوس های پورا کدی شوی و گردسی دوباره پورا کدی شوی تا گلگل زباله هکر دراز داشتی همه بوشاید هیچکی ده نمانستی و چه غیر از ها پیل مار چون بیرون با ما بود اینقدر که رای فندرستی بود مینیبوس بیشمارده بود تا اگه خودش نوبه بود حتی واهی لباسته ایتا جوانه که سربازی لباس تو کدو بود فندرسی ای دفعی هو جوانه داد هو جوانه که دنه با ما جلو وارسه چی کار داری؟ یعنی چی کار داری؟ واسه چی اینجایی؟ این همه از صبح سر تا هست اینجا چون برایی مانده حالا وارسی چی کار دارم؟
اونا که اینجا بودن چیکار داشتن؟ خب منم همون کار را دارم. اونا ملاقاتی بودن، تو چی؟ خب منم برای ملاقات اینجا هستم دیگه. ملاقات کی؟ ملاقات بچه‌هایم. اسمت که تو ملاقاتی ها نبود. اسم مرا از کجا میدانی که نبود؟ اگه بود مثل بقیه تا حالا رفته بودی ملاقات. یعنی چی نیست؟ خب نیست دیگه. از همینجا به من خبر دادن که بچه‌های من اینجا هستن. کی خبر داد؟ من چی میدانم؟ مگه سگ خود صبرم میشناسه؟ اینجا هر کی یک چیزی میگه، کسی هم نیاره چیزی بگه. حالا اسم چیه؟ پیلمار. همه مرا میشناسن، همه اهل محل. از هر کی بپرسی به تو میگن کی هستن. می آزار با پوتارم تا حالا نرسیده. می زکنم حتی هچین دکفته دارید مردم جان. می زکنم بی خود بیفتید آوردید اینجا 6 ماهه که هچین قرار نره. همه جا رفتم سراخر به من گفتن که اینجا هستن. حسایم آمدم اینجا بچه‌هایم را ببینم. حالا جوانی که دنه هیچی نگفته ای دفعی ایتا کلاچ ملاو چی شلوار دکوده با سویده پیرن که هچین شلیکه منستی جو او طرف مینیبوس با مویو سگ منستن خیال و وقف بوده را بگفته چیه؟ بازم که با ملاقاتی ها داری حرف میزنی. بهت نگفتم با اینا حرف نزن، فقط اسماشو بپرس، اسماشونو بپرس سوارشون کن. بهت نگفتم؟ پس این پیلمار را بگفته چی میخوای؟ شما چرا حتی به نوبت وابرسیدی چی میخوای اینجا؟ چی میتونم بخوام؟ شما چرا حتی به نوبت وابرسیدی چی میخوای اینجا؟ چی میتونم بخوام؟ معلومه دیگه من بچه‌هایم را میخوام. مگه شهر هرته همینطوری بچه‌هاتو بخوای؟ شهر هرت اگه نبود بچه‌هایم را نمیگرفتید. هر کی هست دیگه حالا که دور شما از خواب من و نشت پیلمار خو حرف بزنه. گفته اسمت چیه؟ پیلمار ده هچین ول بگفته بود حتی که غیز مرا اونا فاندرستی بگفته گیلبانو پیروازاری. پس این ایجور آب بگشه که جوانی که دنه بگردس آسمان نگاه بگود کلچ ملاچی شلوار دکوده خوریش دست بکشه بگفته همچه اسمی نداره، بی خود اینجا وای نسا. یالا برو اینجا وای نسا. اینجا نیست چه هست؟ من این همه را هچین نیامدم کجا برم؟ من بی بچه‌هایم تکان نمیخورم. خیال کردی به این راحتی هست ادرازی راه را بیام؟ بس این هیچی دست خالی کجا برم؟ من بچه‌هایم را میخوام. یارو ایتا پیچه اپا بگوده بشو تلفن ایتا چادر من که ایتا میز و تلفن اون من نبود زنگ بزن. چند دقیقه نوسته که با مو ایجور که اون جده که وقفتی بی پیلمار بگفت اسمش نیست. تو اینجا نباید می اومدی، تو باید می رفتی. پیلمار چکر شروع بگوده با پرکسن رنگ رو انشین هچین ببستو دیوار گیل خو چادر پر مرا خو پیشانه پکوده خوشکزه یاروی افندرسته حتی که بیشتبسته وستی بیشی پزشکی قانونی. پیلمار غش بگوده دراز بگفته سنگان سر ده نفهمسته چی بگو. تمام.